اللہ الرحمن الرحیم۔ کنا پن کہ ارے عدیل خان ءِ، ای داڑے لیکچرر it Sindh university T. کنا اپوائنٹمنٹ کہ ارے 2017 ٹی مس، لیکن سندھ یونیورسٹی نا ہندنو ماحول اس ئس اوڑے کہ ارے جاب ہلنگ کہ نمے خبر ءِ اسہ براہوئی کمیونٹی نا او تینا عزت ءِ کبھی کمپرومائز کتنے، عزت ءِ اور محنت والو قوم اسے۔ اور الحمدللہ ہمو انتاک نن ٹی بھی اسو۔ الحمدللہ میرٹ نا انت اٹ تینا انت اٹ قابلیت نا حساب اٹ نن اوفتے، او ننے سیٹ ءِ تتوس، نن اوڑان پھلان تہ تینا قابلیت نا وجہ غان۔ ای تینا قوم ٹی ہنداخہ خودداری بھی سمجھیوہ، اوٹی ہنداخس ٹیلنٹ بھی ارے سمجھیوہ۔ اگہ نن کہ ارے نیت ءِ ہرا گڑا نا کینہ، او گڑا ءِ نن ہلینہ، چاہے نن تینا جان ءِ بھی اوڑے قربان کروئی تمے۔ اونا اسہ ہیت اس دادے کہ ہرا بھی نن داڑے ملاقات کینہ سندھی تتو یا باقی قوم تو، تو ننے ہندن پارہ، پائے یار ہجے تہ بروئی یار ہجے۔ انتئے کہ اونا وفاداری کہ ارے آخر دم اسکان، گڑا او چاہے اودے اخہ بھی نقصان مرے۔ داڑے مخصوص ہرا گڑا ءُ ہرا ننا دتر ٹی دا گڑاک شامل اریرہ۔ کنا ایلو ای 2009 ٹی کرے داڑے بیچلر کریٹ، اوکا پد ای کنٹی ہندا لگن اس کہ کنے مونی پیشتموئی ءِ۔ تو ای قائد اعظم یونیورسٹی اسلام آباد آن ای تینا ماسٹر ءِ کریٹک ہمیڑے۔ اوکا پد ای لاہور آ ہم ہناٹک، سی ایس ایس نا ہم پریپریشن کننگ ٹی اسٹ، لیکن اوکا پد سندھ یونیورسٹی ٹی جابس اناؤنس مسر، داڑے ای تسٹک۔ شاہ لطیف ٹی بھی کنا پوزیشن بسک، قائد ٹی سندھ یونیورسٹی ٹی بھی کنا پوزیشن اسک، ہرادے ای تو پاو ڈینائی کننگ اسٹ کو پوائنٹ اس ای الو کہ کنے داڑے ایز اے لیکچرر کپسک۔ اوکا علاوہ داڑے الحمدللہ ای بسنٹ تو کنے یعنی کہ براہوئی تا انجا کہ ارے پن کہ ارے بہتر مسنے ہنانے، مطلب نن تینا اسہ ہندنو امیج اس تخنگ ٹی ان، انشاءاللہ اللہ سی ننے دا جواننگا انت ٹی مونی کرو۔ کوشش بھی ننا ہندادے کہ نن تینا باقاعدہ جوانو اسہ امیج اس تخانن۔ سائیں احمد علی اونا نما راہ اسہ مثال اسے۔ کنا بھی تعلق ڈپارٹمنٹ آف سوشیالوجی تون ءِ۔ اوکا علاوہ قائد اعظم یونیورسٹی ٹی بھی کافی براہوئی ایڈمیشن ہلنگ کہ بسر، انتئے کہ ایڑے اسلام آباد ٹی ایڈمیشن ہلنگ اسہ عامو ہیت اس افک نہ۔ تو اوڑے بھی نن اوفتے بھاز براہوئی تے سپورٹ کرین۔ داڑے بھی کافی براہوئی اسٹوڈنٹس اریرک، تو او ہرا ٹائما کنا انت اٹ بریرہ، ای اوفتے، I have tried my best not to involve in the bad politics. I have tried my best to come into the domain of education. انتئے کہ ایجوکیشن اسہ پاننگ اسے کہ if you would put lipstick on the pig, it is still a pig. سمجھو نا؟ یعنی کہ نم ہخس تینے انت کرورے، اوخس نما پہچان مفرو، نم ہمارو اریرے ہمو مرو۔ لیکن ایجوکیشن اسہ واحد ءُ شعبہ سے ہرا نمے زمین آن کہ ارے آسمان آ سر کیک۔ کنتو بھاز ارے پین بھی ہیت کننگ نا، بہرحال کنا سینئر، کنا معزز آک تولوکو، کنا زبان کنے گوارہ کپک کہ ای پین ہیت کیو۔ اللہ نمے خوش۔